اللہ، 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 اللہ۔ واہ میݙے مالک آ، ایندا ذہن ٹھیک کائنی تاں مالک ایندا کیا قصور ہے؟ اے وی تاں مالک تیݙی مخلوق ہے۔ اگر ایندا ذہن ٹھیک ہوندا تاں اڄ اے روڈ دے دھکے کھاوے ہا؟ اے میݙے مالک، اے ظالم لوگ انہاں کوں نی جیوݨ ݙیندے۔ اے پروردگار، توں انہاں ظالماں دے دل رحم پا ݙے، رحم پا ݙے مالک۔ میݙے مالک، رحم پا ݙے، رحم پا ݙے۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا اپݨا سرائیکی فلم سٹار ایم جیلانی اور ساݙے نال ہن اے جناب نعیم بھٹہ صاحب اور ساݙے اسسٹنٹ ڈائریکٹر وسیم بلوچ صاحب۔ جناب، اساں ہک خاکہ بݨائے اور خاکہ جیڑھا نا، ساݙا تاں دل منیندے بھئی واقعی خوبصورت بݨسی۔ ایکوں ݙیکھ کے تساں انصاف کرݨے۔ تے جناب، ساݙے چینل تارا سٹوڈیو کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ انشاءاللہ اساں ایں توں وی اچھے اچھے خاکے بݨا کے، فلماں بݨا کے جناب دی نذر کریسوں۔ تے او تک نعیم بھٹہ صاحب، وسیم بلوچ اسسٹنٹ ڈائریکٹر صاحب اور میں تہاݙا خادم ایم جیلانی، ساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔